اهلا السلامة مرحبا بكم مرة أخرى. Donc هذا الكور نتاع الويتيام année de base, ce qu'on appelle l'atome. Donc voilà. Qu'est-ce qu'un atome؟ شو معناتها ان اتوم؟ أول حاجة خلينا نعرفوا قبل ما نمشيو ديفينيسيون دان اتوم، خلينا نعملوا رابيل صغيرة اللي قريناها في الويتيام année concernant la molécule. ممتاز. خلينا نعملوا ديفينيسيون de la molécule. La molécule est la plus petit corpuscule. La molécule est la plus petit corpuscule. يعني شنو الكوربuscule؟ اللي هو المجسم. مجسم صغير. La plus petit corpuscule. Qui puise de la discontinuité de la matière en conservant ses propriétés ou ses caractéristiques. شو معناتها دي؟ معناتها عملناو الشقين في الوتير، قلنا لا ماتيير on peut diviser la matière، نجمو نقسمو الماتيير، لو كان نقسمو الماتيير نقسموها إلى أي حد، إلى أن نوصلوا un corps infiniment petit، un corps صغير برشا infiniment petit واللي هو نقولوا la plus petit corpuscule. اكل باش نوصل للحاجه اللي ما عادش تنجم تتقسم اكثر. دونك اكل بلو الكور انفينيمون بيتي هو باش يتسمى لا موليكول. ممتاز. يعني كيف نشد الكور هنا معين ونبدا نقسم فيه وقت نوصل الكوربuscule مجسم لا بلو بيتيت كوربuscule هكي هي لا موليكول. ممتاز. ناخذ اكزامبل باش نفهم بيه. Le plus petit corpuscule qu'on peut appeler sucre est la molécule du sucre. Le plus petit corpuscule qu'on peut appeler sucre أصغر مجسم النجم نقول عليه سكر اللي هو الموليكول du sucre. ممتاز. توا نتعداو deuxième point. Le plus petit corpuscule qu'on peut appeler eau donc est la molécule d'eau. Donc أصغر مجسم النجم نسميه eau اللي هو la molécule de l'eau. مع العلم أن la molécule de l'eau ولا la molécule بحد ذاتها conserve le même propriété de la matière اللي جاي منها. معناتها الموليكول نتاع اللو عندها نفس البروبريتي نتاع اللو اللي جاي منه. ممتاز. شو نقولوا بعد تالي؟ نجم نقولوا toute molécule est composée d'un nombre fini de corpuscules extrêmement petits qu'on appelle atomes. توا بعد ما عملنا رابيل صغيرة على الموليكول اللي هي le plus petit corps ولا le corps infiniment petit اللي أصغر كور نجم نتحصل عليه وقت نعمل division de la matière. la molécule بحد ذاتها من شنو تتكون؟ من ensemble fini d'atomes، من nombre معين من les atomes. ممتاز. توا voilà donc deuxième point. ممتاز. توا ناخذ exemple. La molécule de l'eau est formée d'un atome d'oxygène et deux atomes d'hydrogène. الموليكول بحد ذاتها اللي قلنا نحن جايه من قسمه اكثر حاجه صغيره برشا، معناتها نقسموها ما عادش نجم تتقسم اللي هي تسمى موليكول دو. ممتاز. الموليكول دو بحد ذاتها توا السنه في البروغرام تاعنا باش نقراو من شنو تتكون. اي فورمي وقت نحكيو على لي زاتوم يعني انسومبل لي زاتوم يعطينا موليكول. معناتها الموليكول هكيه اللي ساشون كو الموليكول ما تتشافش راهي لا بالعين المجرده ولا بالميكروسكوب اوبتيك. ما نجمو نشوفوا لا موليكول كي بار الميكروسكوب الكترونيك. La molécule donc d'eau est formée d'un atome d'oxygène et deux atomes d'hydrogène. ممتاز. نزيدو نتعمقوا شويه. La molécule d'ozone est formée par trois atomes d'oxygène. معناتها لا موليكول دوزون يعني كيف نشدوا الاوزون نقسموه اللي نوصلوا حاجه ما عادش نجموا نقسموها اكثر اللي هي سو كون ابل لا موليكول دوزون انفينيمون بيتي. لا موليكول دوزون بحد ذاتها تتكون من شنو؟ من 3 اتوم دوكسيجين. معناتها 3 اتوم دوكسيجين هي اللي يكونوا لا موليكول دوزون. ممتاز. دونك كاتريام بوين شنو نجموا نقولوا في الكاتريام بوين؟ في الكاتريام بوين نجموا نقولوا عليها les molécules diffèrent entre eux dans le nombre et le type d'atomes qui le forment. يعني لهني كل موليكول تختلف على الموليكول الاخرين بالتيب دو زاتوم والنومبر نتاعهم. يعني ولا موليكول تشبه موليكول اخرى لا في نوعيه ما ينجموش يكونوا عندهم نفس النوعيه نتاع النومبر والنوعيه نتاع لي زاتوم. ممتاز. يعني 5 بوين توا نتعمقوا شويه في الاتوم. ممتاز.
pour modéliser le molécule, on représente les atomes par des boules sphériques de dimensions et de couleurs différentes. معناتها لهنا توا باش نزيدو نبسطو باش نزيدو موديليز باش الموديليزاسيون تاع الموليكول تصير باش باللي زاتوم ولي زاتوم هذو اون كونسيدير ولا كوم الفورم نتاعهم دي بول سفيريك ديمونسيون دو كولور ديفيرون. يعني شو معناتها لهنا كان ناخذ اكزامبل لهنا مثلا ممتاز. Donc, on modélise l'atome de carbone, on modélise l'atome de carbone par une boule noire. هاكم تشوفوا لهنا البول نوار. يعني كيف نلقى بول نوار كما هكا يعني نقصد بها atome de carbone. ممتاز. On modélise l'atome d'hydrogène par une boule blanche. كي نلقى بول بلانش كما هكا دورافيرا بيضاء يعني أكيد l'atome d'hydrogène. On modélise هذه ناخذوها في هذا ومن بعد نرجعوا لهنا خاطرهم سي سون دي موليكول. On modélise la molécule d'oxygène, l'atome, ça va. On modélise l'atome, voilà. On modélise l'atome d'oxygène par une boule assurée. qui تبدا boule كيما هكا وتبدا assurée. فوالا دونك كي نقصدوا بها اكسجين. يعني شو شفنا توا؟ شفنا ثلاثه انواع. l'atome de carbone modélisation نتاعها شنو؟ une boule noire. l'atome d'hydrogène est modélisé par une boule blanche et l'atome d'oxygène est modélisé par une boule assurée. يعني تبدا boule يبدا assurée. ممتاز. توا كي ناخذ اكزامبل نتاع موليكول on modélise la molécule de dihydrogène. dihydrogène يعني شو معناتها؟ نقصد بها دو hydrogène. donc on modélise la molécule de dihydrogène مع العلم بأن dihydrogène la molécule de dihydrogène contient deux atomes d'hydrogène. donc la molécule de dihydrogène en modélisation par deux boules solidaires. donc كما تراو ممكن نحن الديهيدروجين هي تتكون من deux atomes d'hydrogène والاتوم d'hydrogène est modélisé par un atome boule blanche. donc voilà. donc هذه اتوم d'hydrogène وهذه اتوم d'hydrogène مع بعضهم يكون لنا مولكول كاس اسمه دي oxygène. مثلا l'ozone, la molécule d'ozone نعرفوا انه المولكول دوزون تتكون من 3 molécules d'oxygène. والمولكول d'oxygène قلنا كي البول تبدا assurée. donc 3 atomes d'oxygène. donc هذه oxygène assuré وهذه oxygène assuré وهذه oxygène assuré. انا 3 atomes assurés يعني 3 atomes d'oxygène و 3 atomes d'oxygène يكونوا molécule d'ozone. ممتاز برشا. donc voilà.